Subscribe now and press the bell icon. Never miss an update. عاشقن جو ڳوٺ تي عاشقن جو عاشقن جو. ڪاڏي ڙي ڪاڏي منڊا. اڙي ري مان مٽو آن تون ڀلو ئي روٽا. جهٽ ۾ چڙي ٿو وڃين ها ڪاڏي ٿو وڃين. وڃان ٿو متان ته مليا ڪلام ٻڌڻ هوٽل تي تون هلندين روٽا. بيهه مان به هلانء ٿو تڪڙ اٿئي ڇا. انڌو ئي ڇا؟ انڌو نه آهي ٻيو سڄو آ ڇا؟ الو تون ڪتو مارو پڪڙي آئين؟ اڙي مان الو نه آهيان. باقي ڪير آهين؟ اڙي مان ٻيو انڌو ته نه آهين. انڌو نه آهي ٻيو وري ڇا آهي؟ اڙي پوء انڌو اسان ۾ ڇو لڳو آهي ڀلا پري ٿي ٿا وڃون ٿا ڪلام ٻڌڻ ممتاز مولائي جا. اڙي وو پوء مون کي وتي هلڻ پوء. اڙي تون انڌو آهين انڌو ڇا ڏسندو؟ اڙي مان دل سان ڏسندو آهيان ڏسندو آهيان. انڌا به ڏسن ٿا فلمون. صحيح آ اڌ پيان ٿو هل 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 هل. تڏي آيل مٺا مهمان جو تڏي آيل مٺا مهمان جو قدر ناهي ڪو توکي ڪنهن جوان جو. اڙي يار گتي هوٽل ۾ ڪيڏو مزو هو. ها يار ڏاڍا مولائي ڪلام پالن. اڙي تون ته بس ڏسي هڪڙي پاسي ڏي ٽي وي ٻئي پاسي ڏي پئي آ. اڙي ڀائي ٻيو ڇا ڪيان مان ته ڪلام ته ٻڌان پيو نه. ڪلام ٻڌي به پيو اسان چانهه جا پيئڻ اٿي ئي نه پيو تون. اڙي تائين چانهه ڏنائين ها. ها توکي ڪو پيو هٿ ۾. نه ڙي مونکي ڄڻ پاڻي ڏنائين. اڙي پوء 10 روپيا توکي وتئي. ها ها مونکي وتئين 20 20. اڙي اڌا ايڏا پيسا کڻي نه نڪر. چڙي چڙي ڪڍندي آ تون. انهن ڏينهن سان انهن ڏينهن سان ته ٻڌو جي ماڻهو تو ميلي تي ٺڳي آ. تان کي ڪنهن ٻڌايو؟ اڙي اسان کي ائين ماڻهو ٻڌايو اخبار ۾ لکايو. اسان هيڏي هئي هيڏي. ها پوء. اخبار ۾ لکايو ته اڌي ماڻهو کي ڌڪي آن. ها. ها. اهو وائني ڪاري ڪم ڪيا هوندا ها يار. مون کي چيائون هلون ٿا ميلي تي. پوء اتي اتي. اڙي هيڏي کوهه تي ڪچي نه پئي مٿي تي. مون کي چيائين هلون ٿا ميلي تي. ها. پوء اوڏي هل ته توکي ڇوريون ڌوريون ٿا ڏيکاريون هلي. پوء ان تي مون کي پئسا ورتيون هليا ويا. اڙي تو پئسا ڏيا. ها. گهڻا وتاني پئسا؟ پئسا گهڻا وتاني؟ 10 12 لک وٺي آ وا. 10 12 لک تو ايترا ڪيڏانهن آندا پئسا؟ ڇو ڇو پني آيو ۾ ٻڌي نه. ها. 10 12 لک موٽ هئي تو ٺڳي آ مونکي سڀ. پوء ان کي ماري نه ڪڍيئي؟ بس اڃا تائين نه آهن ملائي اچن. توکي چين ڇا؟ مونکي چيائين هل ڀاء هوڏي رنون هونديون آهن ميلي تي هوڏي هوڏي هل ته توکي وڏو مزو ٿا ڏسون پر ڪجهه به نه ڏسون ٻنين ۾ ويهاري آ. اڙي توکي ايترا پئسا آيا ڪڏو ڪيئن پني ايترا؟ اهي سڀ پريون منهنجون آهن خانپور جون هوڏي ميهڙ جون ڪراچي جون سڀ منهنجون پريون آهن. هلي اڌ جون پڙيون هونديون آهن. ڇو هي مڙو پئسا ڏسين ڏسين گهڻو مال آ. مٽن کي خيرات ڏيندا آهن نه. ها توهان کي ڀلو توهان کي به هڪڙي پري ڏيان. هن کي ڀلا تان مون تان ڀائي ٿو هڪڙي پري ڏيانء، پوء ان تي ويهه، تون به هو به ويهه. ها روڊا ويهو وڃي. ها صحيح آ مان به منڊو آهيان هي روڊو لڳو پيو آ. منهنجي به ٽنگ ڪانهي. تون رونڊو آهين؟ ها ٻيو ڇا آهيان. ها صحيح آ صحيح آ. منهنجي به ٽنگ ڪانهي. ها ڪاٿو آ؟ اڙي هيڏو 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 ڪٿ مان هڻي پٽڪائي لايا ٿي اٺن تان ياري رکيا اسان به. هل صحيح آ صحيح آ هلو هلو مان تان کي وٺي ٿو ڏيان پوء پري. ها هل هل پئسا ڌار ڪانهن ني. نه پوء هن مهل نه پوء پنيء جو پد ڏجو. پوء اڄ ئي ٿا هلون، اچو ته هلون. ها اٿو پوء اٿو. اٿو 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 مون کي وٺي هلو. اي ڀائو هتي بيهجو ته ٽيم ٽيم ڀائو گهڻو ٿيو آ اٿو. گيم. ٽيم يار ٽيم ٽيم هڪ ٻه ٽيم. گيم هتي ڪاٿي آ هوڏي روڊ تي هوندي آ. اڙي الله سائين ڇو ٽيم ته پڇائي چئي ٽيم هڪ ٻه ٽي. ڇا؟ Time time. Game هتي ڪانهي ڪا ڪهڙي. تون چپ ڪر ٽيم ٽيم گهڻو بابا هتي ته آڪ ئي نه ٽيم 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 ها ٽيم گهڙي ڪونهي ڪا. پوء بس هن مهل وئي منهنجي هلي پريشاني. اري ڇا ٿي انهي کو اسان انڌي کو پئسا کسيا هئاسين ٺڳيا هئاسون هاڻي پوء ڇا ٿيندو هاڻي الاء ڪو سڃاڻي نه نه هل هن سان ڪون سڃاڻيندو انڌو سڃاڻيندو يا. اري هل ته ڏسون ٿا هلي. هليا هليا. اري ڪاڏي منڊو. اري هوٽل ۾ وياسين اتو کان ٻني گهمندا اري تنهن پئسا کسيا اهي ڪهڙا ڏس نه. اهي هي تئي هي. نه ڪهڙا هي تئي هي. وٺي وٺي وٺي.